ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداشلار. نېمە دېدۇق؟ يەتتە دۆلەت گۇرۇھى مانا مۇشۇنداق گۈزەل شەھەر شىئەن شەھىرىدە بېيجىڭنى رەنجىتتى. جۇڭگونىڭ رۇسىيەگە ئۇكرائىنادىن شەرتسىز پۈتۈنلەي دەرھال ئەسكەر چېكىندۈرۈشىگە ھەيدەكچىلىك قىلىشىنى تەلەپ قىلىپلا قالماي، يەتتە دۆلەت گۇرۇھى، بەلكى ھازىر زىيان-زەخمەتكە ئۇچراۋاتقان ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىينى چاقىرىپ كېلىپ، يەتتە دۆلەت يىغىنىغا قاتناشتۇرۇپ، ئورتاق ھالدا ئىتتىپاقلىشىپ، تاجاۋۇزچىلارغا قارشى تۇرىمىز دەپ كۆرسەتتى. يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ دۈشمەنگە غەزەپ بىلدۈرۈشى شىئەن شەھىرىدە ئېچىلغان ھېلىقى ھەشەمەتلىك جۇڭگو ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى گۈزەللىك ۋە گۈزەللىك بىلەن چاقناپ تۇرغان تەنتەنىلىك زىياپەت شۇ ئاندىلا ئۆزىنىڭ قىممىتىنى يوقىتىپ قويدى. بېيجىڭنى تېخىمۇ غەزەپلەندۈرگىنى شۇ بولدىكى، يەتتە دۆلەت گۇرۇھى قىلچە ئىككىلەنمەي، جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىپ، بۇ جۇڭگونىڭ گېپى قوش تىرناق ئىچىگە ئېلىپتۇ. بېيجىڭنى تېخىمۇ غەزەپلەندۈرگىنى شۇ بولدىكى، يەتتە دۆلەت گۇرۇھى قىلچە ئىككىلەنمەي، جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىپ، يەتتە دۆلەت گۇرۇھى ئاگاھلاندۇرۇپ، سودا تىجارەتنى قورال قىلىپ ئىشلەتكەن دۆلەت ئاخىرى ئۆزىگە بالا تاپىدۇ دەپ كۆرسەتتى. يەتتە دۆلەت گۇرۇھى ئاخباراتىدا ئەزا دۆلەتلەرنىڭ جۇڭگونىڭ ئىقتىسادىي زورىۋاللىقىنى چەكلىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. يەنە ئېنىق قىلىپ شۇنداق كۆرسەتتى. يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى جۇڭگوغا زىيانكەشلىك قىلىش ئەمەس. جۇڭگودىن ئايرىلىپ كېتىشمۇ ئەمەس. ئۆز ئىزىدا توختاپ قېلىش تېخىمۇ ئەمەس. پەقەت ئىقتىسادنىڭ داۋاملىق تەرەققىي قىلىش ئۈچۈن خەتەردىن خالاس بولۇپ، كۆپ خىللىشىشتىن ئىبارەت. جۇڭگو تەرەپ ئاخبارات توغرىسىدا قايتارما ھۇجۇم قىلىپ، سودا تىجارەتنى سىياسىيلاشتۇرۇپ ۋە قوراللاشتۇرۇپ، ۋاسىتىلاشتۇرۇپ، ئىقتىسادىي زورىۋاللىق قىلىۋاتقان ئامېرىكىدۇر، بىز ئەمەس، دېدى جۇڭگونىڭ باياناتچىسى. يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنى ئاخباراتىدا تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقى، مۇقىملىقىنى قايتا شەرھلەپ، بۇ مۇقىملىق خەلقئارا جەمئىيەتنىڭ بىخەتەرلىكى ۋە گۈللىنىشىدە كەم بولسا بولمايدۇ دەپ كۆرسىتىپ، جۇڭگو بىلەن تەيۋەننىڭ مەسىلىلەرنى تىنچ يول بىلەن بىر تەرەپ قىلىشىنى مۇراجىئەت قىلدى. يەتتە دۆلەت گۇرۇھىغا ئەزا دۆلەتلەر تىبەت ۋە ئۇيغۇرىستان، شىنجاڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىغا قاتتىق دىققەت قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ خوڭكوڭغا بىرلەشمە بايانات، ئەنگلىيە جۇڭگو ئوتتۇرىسىدا ئىمزالانغان بىرلەشمە بايانات ۋە نېگىزلىك قانۇندا بەرگەن ۋەدىلەرنى ئىزچىللاشتۇرۇپ، خوڭكوڭنىڭ ھوقۇقى، ئەركىنلىكى ۋە ئالىي ئاپتونومىيەسىگە كاپالەت قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى. جۇڭگو قارشى تۇرۇپ، بىزگە بۇيرۇقبازلىق قىلما، دېدى. ئاخبارات يەنە ئېنىق قىلىپ مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزغا ئىگىلىك ھوقۇق تەلىپى قويغانلىقى قانۇن ئاساسى يوق ھەرىكەتتۇر. بۇ رايوننى ھەربىيلەشتۈرۈشكە قارشى تۇرىمىز. بۇ توغرىدا جۇڭگو ئاگاھلاندۇرۇپ، دېڭىز ئوكيان مەسىلىلىرى بويىچە ئەتراپتىكى دۆلەتلەر بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىغا زىددىيەت سالماڭلار، دېدى. قىسقىسى، يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ ئاخباراتى ئېلان قىلىنىپ، ئۇزۇن ئۆتمەي جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى شەنبە كۈنى كەچتە قاتتىق نارازى بولۇپ، ئىچكى ئىشلىرىمىزغا قوپاللىق بىلەن ئارىلاشتى، دەپ كۆرسەتتى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ لېكسىيەدە فرانسىيەنىڭ خەلقئارا رادىيو ئىستانسىسىنىڭ ھەم يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ بۇ يىللىق يىللىق يىغىنىغا باھا بېرىپتۇ ھەم يەتتە دۆلەت گۇرۇھى ئېلان قىلغان ئاخباراتقا، بىرلەشمە ئاخباراتقا باھا بېرىپتۇ ھەم جۇڭگو بىلەن يەتتە دۆلەت گۇرۇھى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت نېمە ۋە كەلگۈسىدە نېمە بولىدۇ دېگەن مەسىلىگە جاۋاب بېرىپتۇ، ۋەتەنداشلىرىم. بۇنى ئەستايىدىل ئاڭلاپ قويۇڭلار، قوشۇلاي.